بلے ہو کعبار سے زیادہ. قسم ہے یار لو یو کعبار بھائی, قسم ہے لو یو بردر, دیکھ لو یو کعبار بھائی, قسم ہے لو یو کعبار بھائی, قسم ہے لاسٹ سیکنڈ جو کعبار بھائی ادھر وڈی شاہ تا سکدی یو کعبار بھائی لاسٹ سیکنڈ دے ہاں بھائی ویکھ کدرا لاسٹ سیکنڈ دے مارک رکھے مارک رکھے ریان بھائی مارک رکھے یار مارک رکھے تو پہلے ڈرائیور نہیں پا سکدا یہ ڈرائیور نہیں پا سکدا مارک رکھے مارک رکھے مارک رکھے ریان دی گڈی ہونا جی بلے اودے میں آتی ہے.